اسلام آباد مان اوهان کي خبر ڏيندا هلون ته پاڪستان ۾ I M F سان ڳالهيون ڪرڻ لاء اسٽريجي تيار ڪري وتي. ذريعن موجب 727 ارب رپين جي وفاقي ترقياتي بجيٽ ۾ ڪٽوتي جي اسٽريجي تيار ڪئي وئي. ترقياتي منصوبن لاء فنڊ جاري ڪرڻ ۾ سستي برقرار رکڻ جو فيصلو ڪيو ويو. ذريعن جو چوڻ آهي ته حڪمت عملي تحت پهرين ڇهه مهيني ۾ رڳو 151 ارب رپيا خرچ ٿيندا. ذريعن موجب ترقياتي بجيٽ ۾ 350 ارب رپين تائين گهٽتائي ٿي سگهي ٿي، جنهن سان مختلف وزارتن جا ڪيترائي منصوبا متاثر ٿي سگهن ٿا، جنهن ۾ صحت، تعليم، هائوسنگ، خوراڪ ۽ موسمياتي تبديلي بابت منصوبا شامل آهن. Soomro three D wallpaper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو. 0333 370 2516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.